ناظم نصرپور جي اٺين ڪلاس جي شاگردياڻي چاچن پاران مبينا طور 65 ورهين جي رٽائرڊ ماستر سان پرڻائڻ خلاف حيدرآباد پهچي احتجاج ڪيو آهي. ان حوالي سان تفصيل وڌيڪ معلوم ڪريون ٿا برانڊ جي رپورٽر سليم ملاح کان. جي سليم ڇا وڌيڪ اپڊيٽ آهي؟ جي بلڪل هي ٽنڊولا يار جي شهر نصرپور ۾ چاچن پاران مبينا طور اٺين ڪلاس جي شاگردياڻي جي 65 ورهين جي رٽائرڊ ماستر سان پرڻائڻ جي ڪوشش، نينگري جي پيء ماء کي ڌمڪيون، حيدرآباد ۾ احتجاج، چنولار جي شهر جي رهواسڻ 17 ورهين جي نينگري ۽ اٺن اٺين درجي جي شاگردياڻي منتها ڌيء عبدالشڪور جيڪا هن جو چوڻ آهي ته چاچن پاران زبردستي پرڻائڻ جي ڪوشش ڪئي پئي وڃي جنهن خلاف هن پنهنجو حيدرآباد پريس ڪلب تي احتجاج ڪيو آهي. هن جو چوڻ آهي ته منهنجي چاچن جيڪو آهي جن ۾ ولي محمد لغاري، محمد عمر لغاري ۽ ٻيا جيڪو آهي هڪ نڪاح نامي تي زبردستي اڱوٺا هڻايا آهن، جڏهن ته منهنجو پيء ماء ان کي روڪيندا رهيا پر انهن منهنجي ماء پيء جي هڪ به نه ٻڌي ۽ هنن جو چوڻ آهي ته هڪ رٽائرڊ ماستر آهي 65 ورهين جو رفيق احمد ان سان نڪاح ڪرايو پيو وڃي، هنن جو چوڻ هيو ته هي نڪاح غيرقانوني غيراخلاقي قدم آهي. 17 ورهين جي جيڪا نياڻي آهي ان جو 65 ورهين جي پيرسن سان زبردستي نڪاح ڪنهن به قانون ۾ نه آهي. هن مطالبو ڪيو آهي ته کيس تحفظ فراهم ڪيو وڃي. جي. سليم اپڊيٽ کان آگاهه ڪرڻ جي لاء اوهان جي مهرباني.